ها سائين منهنجا اڄوڪي هن آواز جي خوبصورت پنڌ ۾ اسان کي ياد ڪيو ڳوٺ صالح محمد برفت لڳ ساڏورو اسٽيشن کان ڪبيرو برفت اي بي سندس هي نظم چونڊ ڪري موڪليو آهي نظم آهي محمد موسيٰ ڪپري جو اوهان جي پور جا بادل اسان جي دل جي ڌرتي تي اوهان جي پور جا بادل اسان جي دل جي ڌرتي تي جڏهن به يار وسندا آهن گهڻا ئي سور وڌندا آهن درد مغرور ٿي اٿندا آهن گهڻا ڏينهن ٿي ويا آهن اوهان جي ديد ٿي ناهي گهڻا ڏينهن ٿي ويا آهن اوهان جي ديد ٿي ناهي اکين کي چين ڪو ناهي اندر جي شهر ۾ سائين اندر جي شهر ۾ سائين اڃا تائين وسين ٿي تون اڃا وسري سگهيو ناهين اڃا وسري سگهيو ناهين ايڏو تون ڇو پري آهين چري تنهنجي جوانيء کي وساري ڪيئن ڀلا سگهبو چري تنهنجي جوانيء کي وساري ڪيئن ڀلا سگهبو اسان جي دل جي دنيا مان ڌڪاري ڪيئن ڀلا سگهبو سنڌوء جي موج جهڙي آن اٺل برسات جهڙي آن سٺي ڪنهن ساز جهڙي آن قسم سان ڪونه ٿو وسرين اندر مان ڪونه ٿو نڪرين وسارڻ سان نٿو وسرين. سمورا واس گلڙن جا سوا تو يار ختم ٿي ويا سمورا خواب اکڙين جا سوا تو يار وکري ويا اڙي او يار سانولڙا اڃا ٻئي جا ٿيا ناهيون رڳو تنهنجا پرين آهيون سوا تنهنجي سٺا ماڻهو اسان جي هن حياتي ۾ رڳو سڃ ئي رهيو آهي رڳو بر ئي رهيو آهي ڪڏهن تون پير سوري آ ڪڏهن تون يار اوري آ سوا تو يار جانيئڙا نماڻو حال منهنجو آ اياڻو حال منهنجو آ. اچي هاڻي ملي وڃ تون دلاسو ڪو ڏيئي وڃ تون اچي هاڻي ملي وڃ تون دلاسو ڪو ڏيئي وڃ تون.